أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وبعد، اللهم علمنا ما ينفعنا، وانفعنا بما علمتنا، وزدنا علما يا رب العالمين. بۈگۈن كەلگەن دەرسىمىز بولسا شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللاھ يازغان ئەز-زۇبدەتۇر رائىقە فى شەرھى ئەل بۇردەتىل فائىقە ناملىق بۇ شەرھىي كىتابنىڭ، يەنى ئىمام ئەل بۇسىرى رەھىمەھۇللاھ يازغان قەسىدەتۇل بۇردە ناملىق مۇبارەك قەسىدىنىڭ شەرھىسى. مۇشۇ كىتابنىڭكى سەككىزىنچى بېتقا كەلدۇق. ئالدىنقى دەرستە سەككىزىنچى بېتقا كېلىپ توختىغان ئىدۇق. بۈگۈن مۇشۇ سەككىزىنچى بېتتىن باشلايمىز. ئەمدى مۇسەننىپ ئەش-شارىھ رەھىمەھۇللاھ دېگەن ئىدىكى، ولما انجلى كون المخاطب محبا. ئەمدى ئالدىنقى مۇشۇ يەتتە بېتتە، ئالدىنقى يەتتە بېت ئارقىلىق مۇخاتەبنىڭ، يەنى سۆز ئىشىتكۈچىنىڭ، ھازىر مۇسەننىپ ئۆزىدىن يەنە بىرىنى ئالدىغا ئېلىپ قويغان ئىدىغۇ. ھە. شۇ سۆزنى ئىشىتىپ تۇرغۇچىنىڭكى، ئىككىنچى شەخسنىڭكى مۇھىب دېگەن، يەنى ئاشىق ئىكەنلىكى، ئىنجالا دېگەن گەپ، ئاشكارا بولدى، يەنى ئوتتۇرىغا چىقتى. ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، وكان هو المتكلم في المعنى. ئەمدى ئاشۇ مۇخاتەبنىڭ ئۆزى، سۆزنى ئاڭلاپ تۇرغان مۇخاتەبنىڭ ئۆزى مەنىدە، مەنە جەھەتتە ئۆزى سۆزلىگۈچى ئىدى. ئۇ ئۆزىگە ئۆزى خىتاب قىلغان بىلەن ئەمەلىيەتتىچۇ سۆزلىگۈچىمۇ ئۆزى ئىدى. ئۆزىگە ئۆزى سۆزلەۋاتقان ئىدى. رجع عن التجريد إلى التكلم. ئەمدى ئۆزىدىن يەنە بىر شەخسنى ئالدىغا چىقىرىپ قويۇشتىن نېمە قايتتى. ئەمدى ئۆزىنى ئۆزىگە قايتۇرۇپ ئەكەلدى. ئىككى ئادەم ھازىر قانچىگە ئايلاندى؟ بىرگە ئايلاندى. بىرگە ئايلىنىپ، تەكەللۇم دېگەن گەپ، بىرىنچى شەخسكە قايتىپ كەلدى ئۆزىگە. واعترف بالحب فقال. ئەمدى مۇھەببەتنى ئېتىراپ قىلىپ، ئەمدى شۇ ئۆزىدىن ئىككىنچى شەخسكە يەتتە بەيت ئارقىلىق سۆزلەپ، ئەمدى ئۇ قايىل بولاپ، ئەمدى مەن ئاشىقكەنمەن، مەن ھەقىقىي ئاشىقكەنمەن دەپ ئۆزىنىڭ ئاشىقلىقىنى ئېتىراپ قىلىپ، ئۆزىگە قايتىپ كەلدى-دە، مۇھەببەت ئېتىراپ قىلىپ مۇنداق دېدى. نعم سرى طيف من أهوى فأرقني، والحب يعترض اللذات بالألم. نعم، ھەئە، شۇنداق. مەن ھەقىقەتەن ئاشىقمەن. سرى طيف من أهوى فأرقني. ھەم شۇنداق. ماڭا كېچىدە، سەرا دېگەن كېچىدە كەلدى. يەنى مەن ياخشى كۆرىدىغان ئادەمنىڭ خىيالى، مەن ياخشى كۆرىدىغان ئادەمنىڭ خىيالى كېچىدە كەلدى. بىر كېچىدە تۇيۇقسىز كەلدى. فأرقني، شۇ سەۋەبتىن مېنى، فأرقني، شۇ ئادەمنىڭكى كېچىدە كەلگەن شۇ خىيالى، شۇ ئىشقى مۇھەببىتى مېنى ئۇيقۇسىز قىلىۋەتتى. كېچىلىكتە ئۇخلىيالمايدىغان قىلىۋەتتى. والحب يعترض اللذات بالألم. ۋە مۇھەببەت دېگەن لەززەتلەرگە دەرد-ئەلەم بىلەن توغرا بولىدىكەن. يەنى ھەقىقىي ئىشقى مۇھەببەت دېگەن شۇنچە كېچىلەردە ناھايىتى يۇمشاق يوتقان كۆرپىلەردە راھەتلىنىپ ئۇخلايدىغان ئادەمنى ئۇخلىيالماس، يۈرەكلىرى پىراق ئوتىدا كۆيۈپ، ئازابلىنىپ ئۇخلىيالمايدىغان قىلىپ قويىدىكەن، دەۋاتىدۇ. ئەمدى مەن بۇ بەيتنىكى ئەرەبچە، ئۇيغۇرچە تەرجىمىسىنى ئوقۇپ بېرەي. نعم سرى طيف من أهوى فأرقني، والحب يعترض اللذات بالألم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. توغرا بىدار قىلدى كەچ كەلگەن مەشۇق خىيالى، سۆيگۈ لەززەتلىرىنى دەردلەرگە دەرد بىلەن دۇچ كېلىدۇ بىل. رەھمەت بىلەن سالامنى ئىگەم دائىم ئەبەدكە، بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى بىز ئەششارىھ ئەل قادى شەيخۇل ئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللاھنىڭ ئىمام بۇسىرىنىڭ مۇشۇ بەيتى ھەققىدە قىلغان شەرھىسىنى ئوقۇپ كۆرەيلى. ئەل قادى رەھىمەھۇللا دەيدۇكى، نەئەم سەرا، ھەئە، شۇنداق. سەرا دېگەندىكى ئىلەييە دېگەن بولدى. ئىلەييە دېگەن مۇشۇ نېمە، ئىلەييە دېگەن سەرانىڭكى مەفئۇلۇن بىھىسى مەھزۇف، مۇقەددەر دەۋاتىدۇ. سەرا ئىلەييە دېگەن گەپ مېنىڭ يېنىمغا كەلدى. سەرا ئىلەييە، مېنىڭ يېنىمغا كەلدى. تەيفۇ دېگەن خىيال دېگەن بولدى. تەيفۇ دېگەن خىيال. ئەمدى ئەي، يەنى بۇ جۈملىنىڭ نەئەم سەرا ئىلەييە تەيفۇ دېگەن گەپ، ئەي جائەنى فىللەيلى خەيالۇ مەن ئەھۋا ئەي ئۇھىببۇھۇ. يەنى جۈملىنىڭ كامىل مەنىسى، يەنى مېنىڭ قېشىمغا كېچىدە مەن ئۇنى ياخشى كۆرىدىغان كىشىنىڭ خىيالى كەلدى. ماڭا كېچىدە مەن ئۇنى ياخشى كۆرىدىغان مېنىڭ مەشۇقۇمنىڭ خىيالى كەلدى، كېچىلىكتە كەلدى. سەرا دېگەننىڭ مەنىسى كېچىلىكتە. سۇبھانەللەزى ئەسرا بىئەبدىھى لەيلەن دېگەندىمۇ بىر كېچىدە ئەپ ماڭغان دېگەن گەپ. كېچىدە ماڭغان، كېچىدە يول يۈرۈشنى دەپ ئاتىلىدۇ. سەرا، سەرىيە، ئەسرا دەپ ئاتىلىدۇ مەسىلەن. فەئەررەقەنى. مەدگى فە لىتتەئلىل، يەنى شۇ سەۋەبتىن، يەنى شۇ كېچىدە مەن ياخشى كۆرىدىغان مېنىڭ مەشۇقۇمنىڭ خىيالى كەلگەنلىكى سەۋەبىدىن، ئەررەقەنى دېگەن گەپ، شۇ مەشۇقۇمنىڭ خىيالى مېنى ئۇيقۇسىز قىلىۋەتتى. ئەررەقەنى ئەي ئەسھەرەنى. مېنى ئۇيقۇسىز قىلىۋەتتى. نېمە دېسە، فى ئەلەمىن بەئدە ئەن كۇنتۇ فى لەززەتىن نەۋمى. يەنى مەن لەززەتلىك ئۇيقۇدا بولغىنىمدىن كېيىن دەرد ئەلەمدە، مېنى دەرد ئەلەمدە ئۇيقۇسىز قىلىۋەتتى. نېمە؟ مېنىڭ مەشۇقۇمنىڭ خىيالى. ۋەل ھۇببۇ يەئتەرىدۇل لەززاتى. مۇھەببەت دېگەن لەززەتلەرگە توغرا بولىدىكەن دېگەن گەپ، يەنى، ئەي يەھۇلۇ دۇنەھا بىل ئەلەمى. يەنى مۇھەببەت دېگەن لەززەتلەرنى دەرد ئەلەملەر بىلەن توسۇۋالىدىكەن. دەرد ئەلەم بىلەن، يەنى مۇھەببەت لەززەتلەرنىڭ ئارىسىنى، لەززەتلەرنى دەرد ئەلەمنى كەلتۈرۈپلا توساپ قويىدىكەن. يەنى ئاشىق دېگەن لەززەتلىنەلمەيدىكەن، راھەتلىنەلمەيدىكەن. ئاشىق بۇ دۇنيانىڭ راھەت پاراغىتىگە مۇيەسسەر بولالمايدىكەن. ھەرقانچە لەززەت كەلسىمۇ، يېگەن ئېشى ئاش تېتىمايدىكەن، ئۇخلىغان ئۇيقۇسى ئۇيقۇ بولمايدىكەن، ئىچكەن سۈيى سۇ تېتىمايدىكەن. ئۇنىڭ نېمىنىڭ دەردىدە؟ شۇ دەرد ئەلەمنىڭ دەردىدە، ئاشىقنىڭ دەردىدە دەيدۇ. ئەي بىل ۋەجەئى مىن جىھەتى بىل ئەلەمى دېگەن، بىل ئەلەمى دېگىنى ئەي بىل ۋەجەئى دېگەن دەرد بىلەن دېگەن گەپ، ئاغرىق بىلەن. مىن جىھەتى ما يەنشەئۇ ئەنھۇ مىن ئەدەمىل ۋەسلى مىنەل مەھبۇب. يەنى مەھبۇبقا دېگەن، مەھبۇب يار دېگەن گەپ. يەنى يارنىڭ ۋەسلىگە يېتەلمىگەنلىكتىن پەيدا بولغان بۇ دەرد ئەلەمنىڭ جىھىتىدىن، يار ۋەسلىگە يېتەلمىگەنلىكتىن پەيدا بولغان بۇ دەرد ئەلەمنىڭ جىھىتىدىن نېمە، ئۇخلىيالماي قالدى دەۋاتىدۇ دەيدۇ. ئەمدى بىزگە مۇسەننىپ مۇشەدىكى سۆزلەرنىڭ گىرامماتىكىلىق مەنىسىنى بىر ئاز سۆزلەپ بېرىۋاتىدۇ. دەيدۇكى، ۋە نەئەم، نەئەم دېگەن شۇ بەيتنىڭ بېشىدىكى نەئەم دېگەن سۆزنىڭ ئۆزى ئۈچ خىل مەنىسى بار دەۋاتىدۇ. بىرى ھەئە، يەنە بىر مەنىسى شۇنداق، يەنە بىر مەنىسىچۇ دېسە ماقۇل. چۈشەندىڭلارمۇ؟ بىرى ھەئە، يەنە بىر مەنىسى شۇنداق، يەنە بىرسى ماقۇل. يەنى بولىدۇ. بولىدۇ. چۈشەندىڭلارمۇ؟ ئۈچ مەنىسى بار دەيدۇ. ئەمدى مۇشۇ يەردە قايسى مەنىسى ئىرادە قىلىنغان دېگەن دېمەكچى. ۋە نەئەم، نەئەم دېگەن تەكۇنۇ لىتەسدىقى مۇخبىرىن بەئدە خەبەرىھى. نەئەمنىڭ بىرىنچى مەنىسى تەكۇنۇ لىتەسدىقى مۇخبىرىن بەئدە خەبەرىھى. بىر ئادەم بىر خەۋەرنى بەرگەن بولسا، بىر ئادەم بىر خەۋەرنى بەرگەن بولسا، ئاشۇ خەۋەرنى بېرىپ بولغاندىن كېيىن، ئاشۇ خەۋەرنى يەنە بىر ئادەم تەستىقلىغان بولسا، شۇنى ئىشلىتىدىغان سۆز. مەسىلەن، مەن كەقامە زەيد، مەن زەيد ئورنىدىن تۇردى دېسەم، مەسىلەن، مەن مۇھەممەد ئەزىز ئورنىدىن تۇردى دېسەم، ھەيبەتۇللا خان قوپۇپ نېمە دېسە؟ شۇنداق، ئورنىدىن تۇردى. دېسە شۇنداق، ئورنىدىن تۇردى دېگەن گەپ، شۇنداق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن بۇ تەستىق بولىدۇ، چۈشەندىڭلارمۇ؟ شۇنداق ما تەستىقلىغان بولىدۇ. ما بىرىنچى مەنىسى، نەئەمنىڭ بىرىنچى مەنىسى. ئىككىنچى مەنىسى، ولإعلام مستخبر بعد استخباره. ئەمدى بىر خەۋەر تەلەپ قىلغان ئادەمگە ئۇنىڭ خەۋەر تەلەپ قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭغا جاۋاب بېرىش ياكى ئۇنىڭغا بىلدۈرۈپ قويۇش، شۇ خەۋەرنى بىلدۈرۈپ قويۇش ئۈچۈن كېلىدۇ. مەسىلەن، أقام زيد. مۇھەممەد ئەزىز سوراپتۇ نېمە دەپ؟ زەيد ئورنىدىن تۇردىما؟ دەپ سورىغان بولسا، ھەيبەتۇللاخان نېمە دەپ جاۋاب بېرىپتۇ؟ ھەئە، ئورنىدىن تۇردى. ھەئە دېگەن بولسا، مۇشۇ يەردىكى نەئەم ھە دېگەن بولىدۇ مەنىسى. ھەئە. چۈشەندىڭلارمۇ؟ يەنى بۇندا ئاۋۋال بىر سوئال سورىلىدۇ. سوئالغا بېرىلگەن نېمە؟ جاۋاب. بۇنى شۇڭا ھەرفۇل جاۋابمۇ دەپ قويىدۇ دېگەن جاۋاب. ئەمدى ما ئىككىنچى مەنىسى. ئۈچىنچى مەنىسىمۇ بار ئەمدى. ولوعد طالب بعد طلبه. بىر تەلەپ قىلغۇچىغا ۋەدە بېرىش ئۈچۈن. بعد طلبه دېگەن گەپ، ئۇنىڭ تەلىپىدىن كېيىن. بىر ئادەم بىر ئىشنى تەلەپ قىلسا، ماڭا ما ئىشنى مۇنداق قىلىپ بېرىڭچۇ، مۇھەممەد ئەزىز، ماڭا بۇ سۇ ئەكىپ بېرىڭچۇ دېسەم، مۇھەممەد ئەزىز، ماقۇل، بولىدۇ دېسە، ماقۇل بولىدۇ دېسە، مۇشۇ يەنە تەلەپ، مەن بىر نەرسە تەلەپ قىلغاندىن كېيىن بەرگەن ۋەدە، ماقۇل بولىدۇ دېگەن گەپ. دېمەك، بۇنىڭ ئۈچىنچى مەنىسى. چۈشەندىڭلارمۇ؟ دېمەك، قانچە مەنىسى ئىكەن؟ شۇنداق، ھەئە ۋە بولىدۇ، ماقۇل دېگەن ئۈچ مەنىسى بار. ئەمدى مۇ يەردىكى بۇ نەئەم دېگەندىكى قايسى مەنىدە ئىشلىتىلىدۇ؟ شۇڭا نېمە ئۈچۈن سىزگە بىز بۇ دەرسنى ئۆگىتىمىز دېگەندە، بۇ دەرس ئەدەبىياتتا ئىنتايىن كۈچلۈك. سىز لۇغەت، ئەرەب تىلى لۇغەت قاتتىق چۈشىنىسىلەر. بىز بۇ نەئەمنىڭ ھازىر ئۈچ مەنىگە ئىشلىتىلىدىغانلىقىنى بىلىپ بولدۇڭلار، مەسىلەن. ھەممە ئەدەبىيات، تىل ئەدەبىياتتا ھەمدە بۇ. تىل ئەدەبىيات ئىنتايىن مۇھىم بىز ئۈچۈن. يەنى قۇرئانى كەرىمنى چۈشىنىشتە، ھەدىسنى چۈشىنىشتە تىل ئەدەبىيات بىلىمى ئىنتايىن مۇھىم. چۈشەندىڭلارمۇ؟ شۇنىڭ ئۈچۈن بىز باكا شېئىر ئوقۇغاندىن مۇنداق رەسۇلۇللانىڭ ئىشلىرى ھەققىدە يېزىلغان شېئىرلارنى ئوقۇساق، ساۋاب ھەم بولىدۇ، بىزنىڭ تىل ئەدەبىيات سەۋىيەمىز ھەم يۇقىرى كۆتۈرۈلىدۇ. شۇنىڭ بىلەن ئەمدى وهي، شارىھ رەھىمەھۇللا دەيدۇكى، وهي هنا، ئەمدى بۇ يەردىكى نەئەم للأول، بىرىنچىسى ئۈچۈن، يەنى شۇنداق دېگەن مەنىدە. أو للثاني، ياكى ئىككىنچىسى ئۈچۈن. ياكى، يەنى ھە دېگەن مەنىدە. يا شۇنداق دېگەن مەنىدە، ياكى ھە دېگەن مەنىدە. نېمىدە ئەمەس؟ ئۈچىنچى مەنىدە ئەمەس. دېمەك، بىرىنچى مەنىدە بولسا قانداق ئىشلىتىدىكەنمىز؟ يەنى ئىلگىرىكى مۇسەننىپ ئۆزىدىن بىرنى ئالدىغا چىقىپ قاپتۇ، ئۇنىڭغا سەن ھەقىقەتەن ئاشىقسەن، سەن ئاشىق بولمىغان بولساڭ كۆزۈڭدىن قان ئارىلاش ياش ئاقمايتتى، مۇنداق، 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 مۇنداق بولمايتتى دېگەندىن كېيىن، ئاخىرى ئۆزىگە قايتىپ كېلىپ، مۇخاتەپ ئۆزىگە قايتىپ كېلىپ، بوپتۇ، مەن ئاشىقكەنمەن، نەئەم دېگەن گەپ شۇنداق. يەنى، زادى مەن راست ئاشىقكەنمەن، سىز توغرا دەپسىز، دەپ ئۆزىنىڭكى ئۆزىنى تەستىقلىغان بولىدۇ. ھە، ماڭا مۇنداق بولغاندا شۇڭا ئاشىق بولغاندىم دېگەن بولىدۇ بىرىنچى. ياكى ئىككىنچى مەنىدە ئىشلىتىشكىمۇ بولىدۇ. يەنى بۇ چاغدا قانداق بولىدۇ؟ سىز ئاشىقمۇ؟ سىز راست ئاشىقمۇ سىز؟ دېگەن سوئالغا، ھە، مەن ئاشىق دەپ جاۋاب بەرگەن بولىدۇ. دېمەك، يا تەستىق ئۈچۈن خەۋەرنى ياكى سوئالغا جاۋاب بېرىش ئۈچۈن. چۈشەندىڭلارمۇ؟ ياكى شۇنداق ياكى ھە مەنىسىدە. شۇنداق، ھە. ھە، مېنىڭكى قېشىمغا مەن ياخشى كۆرىدىغان ئادەمنىڭ خىيالى كېچىدە كەلدى، شۇ سەۋەبتىن مېنى كېچىدە ئۇخلاتمىدى، دەۋاتىدۇ. ثم استشعر لائما في الحب. ثم استشعر لائما في الحب فقال. ئاندىن كېيىن شارىھ رەھىمەھۇللا ياكى ئاندىن كېيىن مۇسەننىپ ئىمام بۇسىرى لائما في الحب فقال. بۇنىڭ مۇھەببىتىگە بىر مالامەت قىلغۇچى بار ئىكەنلىكىنى سەزدى. بۇنىڭ مۇھەببىتىگە بىر مالامەت قىلغۇچى بار ئىكەنلىكىنى سەزدى، سەزدى-دە، فقال، مۇنداق دېدى: يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلمي. توققۇزىنچى بەيت، يەنى يا لائمي في الهوى العذري. ھەي، مېنىڭ ئاشۇ بەنى ئۆزرە جەمەتىنىڭ، بەنى ئۆزرە قەبىلىسىنىڭ مۇھەببىتىگە ئوخشايدىغان قاتتىق مۇھەببىتىم، ئىشقى مۇھەببىتىم ھەققىدە ماڭا مالامەت قىلغۇچى، معذرة مني إليك. مەندىن سىزگە ئۆزرى بار. مەندىن سىزگە مېنىڭ ئېيتىدىغان ئۆزرەم بار. ولو أنصفت لم تلمي. ئەگەر سىز ئىنساپ قىلغان بولسىڭىز، ھەرگىزمۇ ماڭا مالامەت قىلماس ئىدىڭىز، دەۋاتىدۇ. ئەمدى بۇ بەيتنى سىلەرگە شۇ ئۇيغۇرچە شۇنى ئوقۇپ بېرەي. يا لائمي في الهوى العذري معذرة مني إليك، ولو أنصفت لم تلومي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. چىن مۇھەببەت ھەققىدە ئى مالامەت قىلغۇچى ئۆزرەم باردۇر، ئىنساپ قىلساڭ مالامەت قىلماس بىل. رەھمەت بىلەن سالامنى ئىگەم دائىم ئەبەدكە، بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى ئەششارىھ شەيخۇلئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللا دەيدۇكى، يا لائمي، ئەي ماڭا مالامەت قىلغۇچى، ئەي ئازىلى دېگەن گەپ، ماڭا تاپا-تەنە قىلغۇچى دېگەن گەپ. ئازىلى دېگەن لائىمنىڭ مەنىسى، يەنى ئەي ماڭا تاپا-تەنە قىلغۇچى. في الهوى العذري دېگەن گەپ، بذال معجمة دەيدۇ. بذال معجمة دېگەن چېكىتلىك زال بىلەن، أي الحب المفرط المنسوب إلى بني عذرة. يەنى بەنى ئۆزرە قەبىلىسىگە نىسبەت بېرىلىدىغان ھەددىدىن زىيادە قاتتىق بولغان مۇھەببەت ھەققىدە ماڭا تاپا-تەنە قىلغۇچى دەۋاتىدۇ. ئەمدى بىزگە چۈشەندۈرۈۋاتىدۇ، بەنى ئۆزرەنى يەنە بايان قىلىپ بېرىۋاتىدۇ ئەتىپ بايان بىلەن. قبيلة من العرب يؤدي العشق بهم إلى الموت. ئەي، يەنى بەنى ئۆزرە دېگەن بۇ ئەرەبتىن بولغان بىر قەبىلە. يؤدي العشق دېگەن ئىشقى مۇھەببەت ئۇلارنى ئۆلۈمگە ئېلىپ بارىدىغان مۇنداق بىر قەبىلە ئىدى دەيدۇ. ئەرەبنىڭ ئىچىدە يەمەندە بىر قەبىلە باركەن، بەنى ئۆزرە قەبىلىسى دەپ. ئۆزرە دېگەن گەپ قىز دېگەن گەپ. قىز دېگەن گەپ. قىز، ھە. بۇ قانداق قىزكەن دېسەڭلار، بۇلار ئاشۇ دەسلەپتىكى بىرىنچى مۇھەببىتىنى شۇ ساقلاپ قالىدىكەن، شۇ مۇھەببىتىدىن ئۆلۈپ كېتىدىكەن. مۇنداق ئاشىقلىق ئىكەن. بىر قەبىلە باركەن، بەنى ئۆزرە قەبىلىسى دەپ. بۇلار ئاجايىپ، يەنى مۇھەببەتكە قاتتىق ۋاپادار ئىكەن. بىرسى بىرسىنى ياخشى كۆردىما، يا توي قىلىشسا، توي قىلىپ ئېلىپ تۈگەتسە بولدى، بولمىسا ئۆلۈپ كەتكۈچە ئاشۇ مۇھەببىتىنى يا باشقىسى بىلەن توي قىلمايدىكەن، يا توي قىلسىمۇ قەلبىدىن ئەبەدىن ئەبەدكە چىقالمايدىكەن. شۇنداق ئۆلۈپ كەتكۈچە، ھەتتا مۇھەببىتى ئۆلۈمگە ئېلىپ بارىدىكەن بۇ دېگەن گەپ. يا ياخشى كۆرگەننىڭ دەردىدە ئۆلۈپ كېتىدىكەن، ئىشتىياقىدا توي قىلالمىسا، ياكى ئۆلۈپ قاپ بولغۇچە نېمە قىلمايدىكەن، قەلبىدىن ئۇ ئاشىقىنى چىقارمايدىكەن. خۇددى لەيلى مەجنۇندەك مەسىلەن. لەيلى مەجنۇنغا ئاشىق بولغاندەك. بۇرۇن مەجنۇن دەپ بىر پادىشاھنىڭ بالىسى بولغان ئىكەن. بۇ ئەسلى مەجنۇن ئەمەسكەن، ئۇنىڭ ئىسمى قەيسكەن. لېكىن بۇ بىر قارىۋاش بىر دېدەككە ئاشىق بولۇپ قاپتۇ، لەيلا ئىسىملىك. لەيلا ئىسىملىك. ئۆزى چىرايلىق ئەمەسكەن بۇ دېدەك، بۇ قۇل. لېكىن ئاللا تائالانىڭ بىر قۇدرىتى بىلەن ئاشىق بولۇپ قاپتۇ ئەمدى. ئاشىق بولۇپ قالغاندىن كېيىن بارا-بارا بۇ ئۆزىنى تەختى بەستىنى تاشلاپ، تاغ تۇرالىغا چىقىپ كېتىدىغان بولۇپ كېتىپتۇ. چۈنكى لەيلا ئۇنى ياخشى كۆرمەيدىكەن. لەيلا ئۇنى ياخشى كۆرمەيدىكەن. باشقىلار ئۇنىڭغا، ھەي، لەيلا دېگەن چىرايلىق ئەمەس، نېمىشقا ئاندا ياخشى كۆرمىسە بولمامدۇ دېسە، نېمە دەيدىكەن؟ لەيلانى كۆرەر بولساڭ، مەجنۇننىڭ كۆزى بولغىن دەيدىكەن. يەنى لەيلانىڭ گۈزەللىكىنى كۆرمەكچى بولسىڭىز، مەجنۇننىڭ كۆزى بىلەن كۆرۈڭ. سىز سىزنىڭ كۆزىڭىز بىلەن كۆرەلمەيسىز دەيدىكەن. مۇشۇنداق ئاشىق ئىكەن. شۇ بارا-بارا تاماقتىنمۇ قاپتۇ، يەڭگىمۇ سارغىيىپ كېتىپتۇ. لەيلا دېدىكىم، بىر كۈن بارايىن، مەجنۇن غېرىبنى ئىزدەپ تاپايىن. لەيلاغا يەتتى مەجنۇننىڭ ئاھى، ھىجرىدا تارتقان كۆپ ئاھۇ ۋاھى. دەيدۇ. كۆپ ئاھۇ ۋاھى. شۇنىڭ بىلەن ئۇ لەيلا مەجنۇننى ئىزدەپ يېنىغا كەلدى دەيدۇ. كەلگەندە قارىسا، چىرايى، رەڭگى سارغىيىپ كەتكەن. شۇنداق ئىنتايىن قىينىلىپ كەتكەن، مۇشۇنداق بىر ھالەتتە مەجنۇننى تاپتى دەيدۇ. مەجنۇننى تېپىپ، ئەمدى مەن سېنىڭ يېنىڭغا كەلدىم. بوپتۇ، سەن مېنىڭ ئىشتىياقىمدا مۇشۇنداق بولاپ كەتكەن بولساڭ، بولدى. مەن ساڭا ئۆزۈمنى تاپشۇردۇم، دەپ لەيلا مەجنۇننىڭ يېنىغا كەلدى دەيدۇ. ئەمما كەلگەن ۋاقتىدا مەجنۇن نېمە دېدى؟ مەجنۇن دېدىكىم، يارىم بىلەكتۇر، ئىچمەس يېمەستۇر، ئۇ ئۇخلىماستۇر. مەجنۇن دېدىكىم، يارىم بىلەكتۇر، ئىچمەس يېمەستۇر، ئۇ ئۇخلىماستۇر. يەنى مەجنۇن لەيلاغا قارىماستىنلا دېدىكى، مېنىڭ ئەمدى يارىم بۆلەك بولۇپ كەتتى. مېنىڭ يارىم ھازىردىن ئېتىبارەن يېمەيدىغان، ئىچمەيدىغان، ئۇخلىمايدىغان بىر رەببىمدۇر. مەن رەببىمنى ياخشى كۆرىمەن. مەن بىر قانچە زامان سېنىڭ ئىشتىياقىڭنى كۆيدۈم. ئەمدى ئاللا تائالا سېنىڭكى ئىشتىياقىڭنى كۆيگەن مۇشۇ مۇھەببىتىمنى ئۆزىنىڭ مۇھەببىتىگە ئالماشتۇرۇۋەتتى، دەپ ئەشەدە مەجنۇن ئەشەدە نېمە قىلدى دەيدۇ؟ مەجنۇن ئەشەدە جان بەردى دەيدۇ. شۇنداق دېگەنچە، مېنىڭ رەببىم، مېنىڭ مەشۇقۇم رەببىمدۇر دېگەنچە جان بەردى دەيدۇ. جان بېرىپ، بۇنى كۆرۈپ، لەيلامۇ ئەشەدە بىر ئاھ دېگەنچە، لەيلامۇ بىر ئاھ دېگەنچە شۇ يەردە جان بەردى دەيدۇ. ئاشىق مەشۇق ئەشەدە مۇھەببەتنىڭ ئاخىرىسى نەدە بېرىپ توختاپتۇ؟ ئىككىلىسىنىڭ مۇھەببىتى ئاللا تائالاغا بېرىپ ئۇلىشىپ توختاپتۇ. توختىغاندىن كېيىن باشقىلار، شۇ ئالىملار چۈش كۆرگەندە، چۈشىدە كۆرۈشەپتىكى، لەيلى بىلەن مەجنۇن جەننەتنىڭكى ھۆللە تونلىرىنى كىيىپ، جەننەتتە توي بولغانلىقىنى باشقا ئالىم، ئەۋلىيالار چۈشىدە كۆرەپتۇ. مۇنداق بىر قەدىمدىن تارتىپ تىللاردا داستان بولغان بىر لەيلى مەجنۇن دېگەن بىر ھېكايە. نېمە ئۈچۈن بۇ ئىسلام دىنىنىڭكى ئىچىگە كىرىۋالدى دېسەڭلار، بۇ يەردىكى مۇھەببەتكە سادىقلىقنى، ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىم بولغىنى بۇ مۇھەببەت بارا-بارا بۇنى ئاللا تائالانىڭ مۇھەببىتىگە ئېلىپ باشلىق ئاپارغانلىقىنى، مۇشۇ جەھەتتىن تىللاردا داستان بولغان. ئاندىن ھەم ئەدەبىياتقا ھەم كىرىۋالغان، بىزنىڭكى تىل ئەدەبىياتىمىزغا ھەم كىرگەن. خوش، ئەمدى خۇددى يەمەندىمۇ شۇنداق بىر قەبىلە بار ئىكەن، بەنى ئۆزرە دەپ، ياخشى كۆرسە ئۆلۈپ كەتمىگۈچە، ئۆلمىگۈچە ئۇنى ئۇنتۇمايدىغان مۇشۇنداق بىر قەبىلە بار ئىكەن. خوش. ئەمدى تەپسىرۇن نەسەفى دېگەن بىر تەپسىردە، بۇ كاتتا تەپسىر. ئاشۇ سۈرە بەقەرىنىڭ تەپسىرىدە باش تەرىپىدە بىر نېمە چىققاندا، نېمە دەيدۇ؟ بىر كۈنى قەيس مەجنۇننىڭ دادىسىغا باشقىلار ئېيتىشتى، بالاڭ بەك قىينىلىپ كەتتى، بالاڭ بەك قىينىلىپ كەتتى. سەن بالاڭنى كەبىگە ئاپىرىپ، ئۆمرە قىلىپ ئەكەلگىن، ئۆمرە قىلىپ بىر دۇئا قىلىپ ئەكەل، لەيلانىڭ مۇھەببىتى قەلبىدىن چىقىپ كەتسىمۇ چىقىپ كېتە، دەپ ئەپ ماڭدى دەيدۇ. بولدى دەپ دادىسى كەبىگە ئەپ باردى. كەبىگە ئەپ بېرىپ، شۇنىڭ بىلەن كەبىنىڭ يېنىغا كېلىپ، ئۆمرە قىلدۇرۇپ، تاۋاپ قىلدۇرۇپ، ئەمدى دۇئا قىلغىن. ئاندىن ئاللا تائالادىن نېمىنى، لەيلانىڭ مۇھەببىتىنى قەلبىمدىن چىقىرىۋەتكىن دەپ تىلىگىن دېسە، نېمە دەۋاتىدۇ مەجنۇن؟ ئى رەب، مېنىڭ قەلبىمدىن ھەرگىز لەيلانىڭ مۇھەببىتىنى چىقىرىۋەتمىسەڭ. بەلكى ماڭا شۇ لەيلانىڭ مۇھەببىتىنى قەلبىمدىن چىقىرىۋەتسۇن دەپ دۇئا قىلغاننىڭ قەلبىدىكى ئاشۇ گەپنى چىقىرىۋەتسەڭ. مېنىڭكى قەلبىمدىن لەيلانىڭ مۇھەببىتىنى چىقىرىۋەتمىسەڭ دەپ تىلەپ تۇردى دەيدۇ. ئاندىن. يەنى مۇشۇنداق دەرىجىدە ئاشىق دەپ تەپسىرى نەسەفىدىمۇ ئېلىنغان گەپ بۇ گەپلەر. ئاندا بىر ھېكايە بولاپ كەتكەن گەپ ئەمەس، ناھايىتى بىر چوڭقۇر بىر ۋەقەلىك ئەمدى. بۇنىڭ ئايرىم بىر كۈندە تەپسىلىي، تەپسىلاتى بىلەن ئورتاقلىشىمىز ئىنشائاللا. توي قىلدىمۇ يا توي قىلمىدىمۇ ئۇستا؟ ئەمدى مەزىرەتەن مىننى ئىلەيك. مەندىن سىزگە ئۆزرە دەۋاتىدۇ. يەنى بۇ يەردىكى مەزىرەتەن دېگەن مەنسۇبۇن مەسدەرەن. بۇ ئىسمى مەسدەر. ئىسمى مەسدەر بولغانلىقى ئۈچۈن نېمە، مەزىرەتەن مىننى ئىلەيك. مەنسۇب. زەبەر قىلغان ئىسمى مەسدەر. ئەۋ نۇسىبە ئەل مەسدەرۇ بى فىئلىن مۇقەددەرىن. ياكى بىر فېئىل مۇقەددەر. بۇ يەردە پېئىلدىن بىرسى تەقدىر قىلىنىدۇ. شۇڭا بۇ مەسدەر ئاشۇ تەقدىر قىلىنغان پېئىل بىلەن زەبەر قىلىدۇ. بىرىنچىدە مەنسۇبۇن مەسدەر. مەسدەر دېگەن مەنسۇبەينا. مەسدەر دېگەن، مەسىلەن، زەربەن مەسدەر دېدۇقما؟ مەزىرەتەن دېگەندىن كېيىن بىۋاسىتە مەسدەر. مەسدەر بولغانلىقى ئۈچۈن بۇنىڭغا بىر ئامىل كەتمەيدۇ، نېمە قىلىش ئۈچۈن؟ زەبەر قىلىشقا بىر ئامىل كەتمەيدۇ ئالاھىدە. مەسدەر بولغاندىن كېيىن زەبەر قىلىدۇ. خوش. ياكى نۇسىبە ئەل مەسدەر، بۇ مەسدەر، ئىسىم مەسدەر ئەمدى، ياكى ئىسىم ئەمدى بۇ. مەسدەر ئەمەس، ئىسىم مەسدەر. بىزدە مەسدەر، ئىسىم مەسدەر دەپ ئىككى نەرسە بار. ئەگەر مەسدەر بولغاندا مەنىسى نېمە بولىدۇ؟ ئۆزرە ئېيتىش بولىدۇ. ئۆزرە ئېيتىش. چۈشىنىڭلارمۇ؟ ئەگەر ئىسمى مەسدەر بولغاندىچۇ، ئۆزرە. چۈشىنىڭلارمۇ؟ ئۆزۈر. پەقەت. ئۆزرىنىڭ ئۆزى. ھە. ئىسمى مەسدەر بولغاندا ئۆزرە ئېيتىش. مەسدەر بولغاندا، ئىسمى مەسدەر بولغاندا ئۆزرە، مەسدەر بولغاندا نېمە؟ ئۆزرە ئېيتىش. چۈشىنىڭلارمۇ؟ مانا پەرقىنى بىلمەڭلار. چۈنكى يا مەنسۇبۇن مەسدەر، بۇ ئىسمى مەسدەر. ئىسىم نېمە؟ ئىسىم مەسدەر ئەمەس، مەسدەر. مەسدەر بولغانلىقى ئۈچۈن نېمە؟ ئۆزى زەبەر قىلىدۇ، تەبىئىي. زەربەن مەسدەر دېگەن، ئۆزرە ئېيتىش دېگەن مەنىدە. ياكى بۇ نېمە؟ نۇسىبەل مەسدەرۇ، بۇ ئىسمى مەسدەر. ئىسمى مەسدەر بولغان چاغدا بۇ نېمە بولىدۇ؟ يەنى مەسدەردىن ئىسىمغا يۆتكەلگەن مەسدەر بولىدۇ. بۇ چاغدا چوقۇم بۇ ئامىل كېتىدۇ، بۇنىڭغا نېمە؟ زەبەر قىلىش ئۈچۈن بىر ئامىل كېتىدۇ. شۇنىڭغا نۇسىبە ئەل مەسدەرۇ بى فىئلىن مۇقەددەر. بىر پېئىل مۇقەددەر بىلەن زەبەر قىلىدۇ ئۇ چاغدا. ئۇ چاغدا يا مەفئۇلۇن بىھ بولىدۇ. ئەمما بېشىدىكىدىچۇ مەفئۇل مۇتلەق بولىدۇ. مەفئۇل مۇتلەقنى ئوقۇدۇڭلارغۇ، دەرەبتۇ دەربەن دېگەندەك. دەرەبتۇ دەربەن دېگەندەك. وهو بدل من اللفظ به. وهو بدل من اللفظ به. ئاندا بولغاندا بۇ مەسدەرنىڭ ئۆزى ئاشۇ پېئىلنى، پېئىل مۇقەددەرنى سۆزلەشتىن بەدەل. پېئىل مۇقەددەرنى ئاغزاكى سۆزلەشنىڭ ئورنىغا نېمە قويۇلغان؟ مەسدەرنىڭ ئۆزى قويۇلغان. بۇ چاغدا مەنىسى نېمە بولىدۇ؟ أي أعتذر إليك بأني مبتلى بالحب لمن أهواه. مەنىسى، مەن سىزگە، مەن ئاشىق بولغان، مەن ياخشى كۆرىدىغان ئادەمگە مۇھەببەتكە، مەن ياخشى كۆرىدىغان ئادەمنىڭ مۇھەببىتىگە مۇپتىلا بولغانلىقىم ئۈچۈن ئۆزرە ئېيتىمەن. مەن سىزگە، مەن ياخشى كۆرىدىغان ئادەمنىڭ مۇھەببىتىگە مۇپتىلا بولغانلىقىم سەۋەبلىك سىزگە ئۆزرە ئېيتىمەن دېگەن بولدى بۇنىڭ مەنىسى. نېمە بولغاندا، ئەتەزىرۇ دېگەن پېئىلنى مۇشۇ يەرگە تەقدىر قىلغان ۋاقتىمىزدا. فمعذرة، ئاندا بولغاندا بۇ مەزىرەتەننىڭ مەنىسى بىمەنە ئۆزرەن دېگەن مەنە بىلەن. بۇ چاغدا ئۆزرەن، يەنى ئەتەزىرۇ ئۆزرەن، يەنى ئۆزرىنى ئېيتىمەن. ئۆزرىنى ئېيتىمەن بولسا مەفئۇلۇن بىھ مەنىسىدە بولىدۇ. شۇنىڭغىمۇ ئەتەزىرۇ ئەل ئۇزرا ئىلەيكە بىئەننى مۇبتەلەن بىل ھۇببى لىمەن ئەھۋا دېگەن بولدى. قانداق بولغان چاغدا بۇ ئىسىم، ئىسمى مەسدەر بولغان چاغدا، ئەمدى ئىن كانەت مەسدەرەن، يەنى ئەگەر مەسدەر بولسا. ۋە ئىللا، ئەمدى مۇشەدىكى مەزىرەتەن دېگەن سۆز، ئەگەر مەن دېگەندەك ئىسمى مەسدەر بولماي، مەسدەر بولسا، ئۆزرەن دېگەن مەنىدە بولىدۇ، ئۆزرەن. يەنى ئەتەزىرۇ ئۆزرەن، ئەتەزىرۇ ئۆزرەن، ئەتەزىرۇ مەزىرەتەن. مەن ئۆزرە ئېيتىمەن، ئۆزرە ئېيتمىقى دېگەن گەپ، يەنى مەن سىزگە قاتتىق ئۆزرە ئېيتىمەن، تەئكىد ئۈچۈن كېلىدۇ بۇ يەردە. مەن سىزگە ئاجايىپ چىن كۆڭلۈمدىن ئۆزرە ئېيتىمەن دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. مەسدەر بولغان ھالىتىدە. ۋە ئىللا ئەگەر مەسدەر بولماي، ئىسمى مەسدەر بولسا، فبمعنى ما يعتذر به، مەن بەش دېگەندەك، يەنى ئۆزرە ئېيتىلىدىغان نەرسە، يەنى ئۆزۈر. ئۆزرە. ئۆزرە مەنىسىدە بولىدۇ. مەن سىزگە ئۆزرىنى ئېيتىمەن. ئۆزرىنى ئېيتىمەن. مەن ئۆزۈر. سىزگە ئۆزۈر دەپ قويسا بولىدۇ. ئېيتىمەن دېگەن گەپنى دېمىسەك بولىدۇ. سىزگە ئۆزۈر. يەنى، مەزىرەتەن مىننى ئىلەيك دېسە، مەندىن سىزگە ئۆزۈر دەپ ئالمايمەن. مەن سىزگە ئۆزرە دەپ قويسا گەپ تۈگىدى. كأن يقول المحب للعاذل. خۇددى گوياكى ئاشىق مالامەتخوغا، تاپا-تەنە قىلغۇچىغا مۇنداق دەۋاتقاندەك: إني محب فلا تلمني. مەن ئاشىقمەن، ماڭا مالامەت قىلما. إذ المحب لا يلام. چۈنكى ئاشىق دېگەن مالامەت قىلىنمايدۇ. سيما الحب العذري. بولۇپمۇ، سىيەما ئەمەس، بولۇپمۇ. بولۇپمۇ ھۇببۇل ئۇزرى، يەنى ئاشۇ بەنى ئۇزرە جەمەتىگە نىسبەت بېرىلىدىغان شۇ قاتتىق ئاشىقلىق، بولۇپمۇ شۇنىڭغا تېخى باشقا ئاشىقلىققىمۇ، باشقا ئاشىقلىققا نېمە قىلىنمايدۇ؟ مالامەت قىلىنمايدۇ، تاپا-تەنە قىلىنمايدۇ. بولۇپمۇ مۇشۇ ئۇزرە قەبىلىسىگە، بەنى ئۇزرە قەبىلىسىگە نىسبەت بېرىلگەن ما ئاشىقلىق بولسا، بۇنىڭغا تېخىمۇ بەك مالامەت قىلىشقا بولمايدۇ. ولو أنصفت أي عدلت، ئەگەر سەن ئىنساپ قىلغان بولساڭ ئىدىڭ، يەنى ئادىللىق قىلغان بولساڭ ئىدىڭ، لم تلم في الحب. ئەگەر سەن ئادىللىق قىلغان بولساڭ، بۇ مۇھەببەت ھەققىدە ھەرگىزمۇ مالامەت قىلمىغان بولاتتى. لعلمك بأنه ليس اختياريا. سېنىڭ بۇ مۇھەببەتنىڭ ئىختىيارىي ئەمەس ئىكەنلىكىنى، يەنى بىر-كىمنىڭ ئىختىيارىيلىقىدا، مەن بىر-كىمنى ياخشى كۆرەي دەپ ياخشى كۆرگىلى بولىدىغان، ياخشى كۆرمەي دەپ ياخشى كۆرمىگىلى بولىدىغان، بۇنداق ئىختىيارىي ئىش بولمىغانلىقىنى بىلگەنلىكىڭ ئۈچۈن ھەرگىزمۇ ماڭا تاپا-تەنە قىلمىغان بولاتتىڭ. ماڭا مالامەت قىلمىغان بولاتتىڭ، مېنى ئەيىبلىمىغان بولاتتىڭ، دەپ، ثم دعا للائمه، ئاندىن كېيىن ئۆزىنى مالامەت قىلغۇچىسىنى استعطافا، ئۇنىڭغا بىر كۆيۈنۈشكە چاقىردى. ليرق له فيقبل عذره. ئۇنىڭغا بىر ئىچ ئاغرىتىش ئۈچۈن ۋە ئۇنىڭ ئۆزرىسىنى قوبۇل قىلىش ئۈچۈن، فقال، مۇنداق دېدى: عدتك حالي لا سري بمستتر عن الوشاة ولا دائي بمنحسم. عدتك حالي، سىزگە مېنىڭ ئەھۋالىممۇ بىر يۇقۇپ قالا، ئۆتەپ قالا. مېنىڭ سىرىم يۆگىلىپ قالغۇچە ئەمەس. عن الوشاة، چېقىمچى، سۇخەنچىلەردىن، گەپ يۆتكىگۈچىلەردىن مېنىڭ سىرىم مەخپىي بولغۇچە ئەمەس. ولا دائي بمنحسم. مېنىڭ كېسىلىم ساقايغۇچە ئەمەس. مېنىڭ كېسىلىم ساقايمايدۇ. يەنى مېنىڭ ھالىم سىزگىمۇ بىر ئۆتەپ قالا، سىزمۇ بىر ئاشىق بولاپ قالارسىز. شۇ چاغدا بىلىسىز مېنىڭ قانچە ئىكەنلىكىمنى. مېنىڭ گېپىم مەخپىي ئەمەس، ھەممە ئادەم بىلىدۇ ئەھۋالىمنى. مېنىڭكى كېسىلىم ساقايمايدۇ. شۇڭا ماڭا سىز ئەڭ ياخشىسى مالامەت قىلىپ يۈرمەي، ئىنساپ قىلىڭ. يا بولسا ئاللا تائالا سىزنى مەندەك ئاشىق قىلىۋەتسۇن، ئاشىق بولاپ كېتىڭ. يا بولمىسا ماڭا مالامەت قىلىپ مەن بىلەن ئاۋارە بولما، دەۋاتىدۇ. عادتك حالي على السر بمستتر عن الوشاة ولا الأعداء بمنحسم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يۇقار سىزگە بۇ ھالىم كى سۇخەنچىگە سىر ئەمەس. يۇقار سىزگە بۇ ھالىم سۇخەنچىگە سىر ئەمەس. نە بۇ دەردىم ئۈزۈلمەس، نە ساقايماس بۇنى بىل. رەھمەت ئىلەن سالامنى ئىگەم دائىم ئەبەدكە. بارچە خەلق ياخشىسى ھەبىبىڭگە ئەيلىگىن. ئەمدى شەيخۇلئىسلام زەكەرىيا ئەل ئەنسارى رەھىمەھۇللا بۇ بەيتنىڭكى شەرھىسىنى قىلىپ دەيدۇكى، عادتك، أي تعدت إليك حالي. سىزگە مېنىڭ ھالىم بىر ئۆتەپ قالا، ئاخلاپ ئۆتەپ قالا، سىزگە يۇقۇپ قالا، كېسەل يۇققاندەك. يەنى مېنىڭ مۇشۇ مۇھەببەتتىكى بۇ ھەيئىتىم، بۇ كۆرۈنۈشۈم، بأن يبتليك الله به، ئاللا تائالا سىزنىمۇ مۇشۇ مۇھەببەتكە مۇپتىلا قىلىش ئارقىلىق سىزگىمۇ ئۆتەپ قالا. وبينها بقوله، ئاندىن كېيىن ئۇنى ئۆزىنىڭ مۇنۇ قەۋلى بىلەن بايان قىلدى. لا سر وهو ما أكتمه، يەنى مېنىڭ بۇ سىرىم بمستتر عن الوشاة، يەنى چېقىمچىلاردىن، سۇخەنچىلاردىن سىر ئەمەس. يوشۇرۇپ قالغىلى بولمايدۇ. مېنىڭكى سىرىم ئوچۇق، ئاشىقلىقىم ئوچۇق. ھەممە ئادەم بىلىپ تۇرىدۇ. ۋۇشا دېگەن بضم الواو، ۋونىڭ داممىسى بىلەن، جمع واش، واشنىڭ كۆپ شەكلىدۇر. يەنى الكذبة الساعين في الفساد بيني وبين من أهوى. مەن ئاشىق بولغان مېنىڭ مەشۇقۇم بىلەن مېنىڭ ئارامدا، مېنىڭ ئارامنى بۇزۇش ئۈچۈن كۈچ چىقىرىپ يۈگۈرۈپ يول يۈرىدىغان، يول ماڭىدىغان يالغانچىلار. يالغانچىلار دېگەن بولدى مەنىسى. ولا داء أي مرضي في الحب، مېنىڭ مۇھەببەتتىكى بۇ كېسىلىم بمنحسم أي بمنقطع، ئۈزۈلگۈچى ئەمەس. نېمىشقا؟ لعدم الوصل من المحبوب، يارىمنىڭ ۋەسلىگە يېتەلمىگەنلىكىم ئۈچۈن مېنىڭ مۇھەببىتىم ساقايمايدۇ دەۋاتىدۇ. ئەمدى وجملة عادتك حالي، بۇ يەردىكى عادتك حالي دېگەن بۇ جۈملە تحتمل أن تكون إنشائية دعائية، يەنى جۈملە ئىنشائىيە، يەنى دۇئا. يەنى مېنىڭ ھالىم سىزگىمۇ ئۆتەپ قالا. ئاللا تائالا سىزنىمۇ ئاشىق قىلىۋاتا دېگەن مۇنداق بولۇشىمۇ مۇمكىن. بحلول حاله للعاذل كما قررته. يەنى مەن تۆپىدە، يۇقىرىدا تەقرىر قىلىپ بايان قىلغىنىمدەك، تاپا-تەنە قىلغۇچىغا بۇ ئاشىقنىڭكى ھالىنىڭكى، ئۇنىڭ ئۇمۇ چۈشۈشىنى تىلەپ دۇئا قىلغان، قىلىنغان دۇئا بولۇشى مۇمكىن. أو بعدم حلولها له. ياكى بعدم حلولها له. ياكى ئۇنىڭغا، يا سىزنىمۇ ئاللا تائالا ئاشىق قىلىۋاتا دەپ دۇئا. ياكى خۇدايىم، سىز ھەرگىزمۇ مۇنداق ئاشىق بولۇپ قالماڭ. بۇ بەك خاپىلىق، مۇنداق ئاشىق بولۇپ قالماڭ. بۇ بەك چاتاق ئىش. خۇدايىم سىزنى، مېنى عادتك حالي على دېگەن گەپ، مېنىڭ ئەھۋالىم سىزدىن ئۆتەپ كەتسۇن. مېنىڭ ئەھۋالىم سىزگە يۇقماي ئۆتەپ كەتسۇن. بۇ بەك خاپىلىق، بۇ ئاشىقلىقنىڭ دەردى بەك يامان دەپ، يا سىز ئاشىق بولۇپ قالماڭ دەپ دۇئا بولىدۇ، ياكى ئاللا سىزنىمۇ ئاشىق قىلىۋاتا دېگەن دۇئا، ئىككىنىڭ بىرسى. مانا. وأن تكون خبرية. ئەمدى ما يەردىكى وأن تكون دېگەن گەپ، بۇ يەردىكى بۇ جۈملە، جۈملە ئىنشائىيە، دۇئائىيە بولۇش ئېھتىمالىمۇ بار. ۋە خەبەرىيە، جۈملە خەبەرىيە بولۇش ئېھتىمالىمۇ بار. جۈملە خەبەرىيە بولغاندا دۇئا مەنىسى چىقمايدۇ ئۇ چاغدا. بۇ چاغدا قانداق بولىدۇ؟ أي جاوزتك حالي فلم تصب بمصيبتي دېگەن. عادتك حالي على دېگەن گەپ، مېنىڭ ئەھۋالىم سىزدىن نېمە قىپتۇ؟ ئاخلاپ ئۆتۈپ كېتىپتۇ دېگەن گەپ. ماڭا تەگكەن بۇ كېسەل، بۇ ئىشق دەردى، ئىشق كېسىلى سىزگە تەگمەي قاپتۇ. سىزگە يۇقماي قاپتۇ. سىزگە يۇقماي، سىزدىن ئۆتۈپ كېتىپتۇ. شۇ سەۋەبتىن سىز مېنىڭ ئەھۋالىمنى چۈشەنمەيسىز. ئەگەر سىزگە ئۆتۈپ كەتمەي، سىزگىمۇ تېگىپ ئۆتكەن بولسا، سىزگىمۇ يۇقۇپ ئۆتكەن بولسا بۇ كېسەل، ھەرگىزمۇ ئاشىق ھەققىدە مۇنداق تاپا-تەنە قىلماس ئىدىڭىز دېگەن بۇ مەنە. بۇمۇ ئىنتايىن قاملاشقان مەنە بولدى. ولو أصبت بها لما عذلتني ولا عذرتني. ئەگەر مۇشۇ ئاشىق كېسىلىگە سىزمۇ گىرىپتار بولغان بولسىڭىز، ماڭا ھەرگىزمۇ تاپا-تەنە قىلمىغان بولاتتىڭىز ۋە مېنىڭ ئۆزرەمنى قوبۇل قىلغان بولاتتىڭىز دەپ، مۇسەننىپ رەھىمەھۇللا نېمە قىلىۋاتىدۇ؟ بىزگە ئاشۇ مالامەت قىلغۇچىغا ئۆزى ئېيتىۋاتىدۇ ۋە مېنىڭ ئەھۋالىمنى توغرا چۈشەنگەن بولسىڭىز دەۋاتىدۇ. ئەمدى دېمەكچى بولغىنى، مەن نېمە دېمەكچى؟ قۇل خاجە ئەھمەد يەسەۋى بىر شېئىر يازغان. ئىشقى يولىدا مالامەت ئاشىقلارغا مۇناسىپ. ئىشقى يولىدا مالامەت ئاشىقلارغا مۇناسىپ. چۈشىنىڭلارمۇ؟ بۇ ئىشق يولىدا ھەرقانداق مالامەت كەلسە، كۆتۈرىدىغان گەپ. يەنى مالامەت قىلغۇچىغا نەسىھەت قىلىمىز ياكى بولمىسا مالامەتكە نېمە قىلىمىز؟ سەۋر قىلىپ ئۆتەپ كېتىمىز. ھەتتا قۇل خاجە ئەھمەد يەسەۋىنىڭ ئوغلىنى، بالىسىنىڭ كاللىسىنى كېسىپ، جامائەتلىرى سۇ تالىشىپ قاپتىكەن، ئېتىزدا سۇ تالىشىپ، بالىسىنىڭ كاللىسىنى كېسىپ، پۇلغا سېلىپ، قوغۇن ئەۋەتتۇق دەپ ھەدىيە قىلدۇق دەپ ئەۋەتكەن گەپ دادىسىغا. قوغۇن ئەۋەتتۇق دەپ، بالىسىنىڭ كاللىسىنى كېسىپ ئەۋەتكەن گەپ. نېمە دەيدۇ قۇل خاجە ئەھمەد يەسەۋى؟ مالامەتكە سەۋر قىلىپ يۈردۈم مەن. بۇ يول مالامەت يولى. مالامەت كېلىدۇ، لېكىن مالامەتكە سەۋر قىلىش كېرەك. يەنى ۋاھابىلەر تەرىپىدىن مالامەت كېلىدۇ، دۇنياپەرەسلەر تەرىپىدىن مالامەت كېلىدۇ، ئەيىبلايدۇ، تىللايدۇ، مەن تەسەۋۋۇپكەن، سوپى دەپ يۈرىدىكەن، ئاشىق دەپ يۈرىدىكەن دەيدۇ، ئاشۇنىڭغا سەۋر قىلىش كېرەك. ھەر قانداق جاپا مۇشەققەتكە بەرداشلىق بېرىش كېرەك. بۇ يول مۇنداق مالامەت يولى. چۈشەندىڭلارمۇ؟ بىزگە مالامەتكە سەۋر قىلىشنى ئۆگىتىۋاتىدۇ مۇسەننىپ رەھىمەھۇللا. ۋە ئاخىرۇ دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.